تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 371. در این برنامه همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 371 تک‌نوازان.